السلام علیکم دوستو، اساں فل تیزی دے وچ ویندے پئے ہیں۔ اساں سبسکرائب تے لائک لازمی مریسو تاکہ چس چیسو، تاکہ اساں جیڑھے ویلے تہاکوں تہاکوں پتہ چل ڳیا ہوسے، جیڑھے ایں جگہ دے واقف ہن، تہاکوں پتہ چل ڳیا ہوسے۔ اپݨا فیس ݙکھانا، سارے حالات چیک کرو۔ ٻولے سارے کوں نہیں آسے، اتنی تیز نال ویندے پئے، سامݨے رفتار نظر آندی پئی ہوسے۔ کافی تعداد لوک ویندے پئے موٹر سائیکل تے، جنہیں بھائی واقف کیتے، تاں ہتھ ہلائس۔ تے اساں وی انہاں دے پچھے ویندے پئے، اساں ویندے پئے سائیں چنݨ پیر بابا سائیں دربار دے کول سلام کریسوں، انجوائے کریسوں، عید دا ݙینہہ پیا، سپورٹ لازمی کریسو۔ فل تیزی، فل ہلکی ہلکی بارش وی آندی پئی ہے، فل انجوائے کریسو۔ تہاکوں مزہ آوے تاں انجوائے کرو، تھوڑا زوم کرنا کرو۔ زومنگ صحیح طرح نظر نہیں آئی، ہوا چلی پئی نا فل تیز، ایں وجہ توں۔ لیکن بار بار میری ہکو ہی گزارش ہے کہ سبسکرائب تے لائک لازمی مریسو، لازمی مریسو، تاکہ ساݙی حوصلہ افزائی تھیوے۔ اساں مزید تہاݙے واسطے وݙے وݙے اچھے اچھے ولاگ گھن کے آؤں، تہاکوں انٹرٹینمنٹ کروں، تہاکوں چس ݙیوں، تاکہ تساں ساݙی سپورٹ کرو فل تے۔ بغیر دل کوں پچھاں سپورٹ کرو، چینل کوں مارو سبسکرائب تے ویڈیو کوں لائک تے انشاءاللہ مزید وی اچھے اچھے ولاگ آسن۔ ہݨ اساں مزید ویندے پئے اڳاں، سفر ساݙا جاری ہے، اساں اڳاں ونڄ کے مزید تہاکوں ݙکھاوݨ والے ہیں، تاکہ چنݨ پیر دربار، اتھاں دا نظام، اتھاں کیا ماحول ہے، سارا کجھ ویڈیو وچ ملسے۔ آخر تک ݙیکھسو، سکپ نہ کریسو ویڈیو کوں، سکپ کیتے تاں ول چیزاں وچ رہ ویسن وچ۔ کافی انٹرٹینمنٹ ہے، لاسٹ تک لازمی ݙیکھسو۔ اساں بالکل ہݨ تقریباً پہنچݨ والے ہیں، نزدیک پہنچ ڳئے ہیں۔ اے تہاݙے سامݨے کھمبا نظر آ ڳیا اس تہاکوں، اے اوندی نشانی ہے کہ اساں بالکل قریب پہنچ چکے ہیں۔ تقریباً 1 کلومیٹر سفر باقی رہے ساݙا۔ تے لاسٹ تک ݙیکھسو، انشاءاللہ لاسٹ جیڑھا کم تھئے، او تساں وی ݙیکھسو۔ صرف، ہاں، صرف 3 کلومیٹر رہ ڳیا۔ پہلے نظر غلط نظر آئی، او تہاݙے سامݨے کوئی تک نظر آندا پیا ہوسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورتی ہے۔ سامݨے تساں ݙیہدے پئے ہو، اوݙے کنوں اوں سائیڈ تے بڑی رونق لڳی کھڑی ہے۔ ہݨ اساں تقریباً پہنچݨ والے ہیں، تہاکوں مزید بورڈ وی ݙکھیندے ہیں۔ ݙیکھو تاں دربار چنݨ پیر، اساں تقریباً پہنچ ڳئے ہیں۔ بس ہݨ نکلدے پئے ہیں، اڳاں ونڄ تے تہاکوں سارا نظام تے ماحول ݙکھیندے ہیں، کیا نظام ہے، کیا ماحول ہے۔ چلو استاد جی، چلو، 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 کک مارو، کک مارو، کک مارو۔ چلو۔ ہاں، چل، کک مار۔ اساں سنگت روانہ تھی ڳئے ہݨ۔ اساں تقریباً سائیں پہنچ ڳئے ہیں۔ تہاکوں ہݨ ݙکھیندے ہیں سارا ماحول، برادر صاحب ویٹ کیتے وے۔ ہݨ جیڑھا اینڈ والا کم تھیوݨ والے، او لاسٹ تک ضرور ݙیکھسو، جے چس چاوݨی تاں پورے ولاگ دی۔ او تہاکوں اتھائیں اینڈ they وچ ملسے۔ لازمی ساݙے نال نال رہسو، سبسکرائب لازمی مریسو، سبسکرائب مار گھنو تے لائک we لازمی کریسو، تاکہ ساکوں پتہ چلے ساݙے جیڑھے دوست ہن، ساݙے جیڑھے ویور ہن، کتھوں کتھوں ساݙا ولاگ ݙیہدے پئن تے کتھوں کتھوں چس چیندے پئن۔ ݙیکھ، چشمے ݙیکھ، 35 روپے والے۔ اساں سنگت پہنچ ڳئے سے، سلام کر گھدے سے۔ ہݨ تہاکوں ماحول ݙکھویندے ہیں، ساݙے نال نال رہسو، اینڈ تک ݙیکھسو۔ کوئی وی کم کرو سنگت دا اینڈ ݙیکھو، کیونکہ جیڑھی مین چیز ہے او اینڈ they وچ وی ہوندی ہے۔ کافی وار جیڑھا نا سکپ کر چھوڑ ویندے، چھوڑنا نہیں۔ اساں ہݨ دربار تے موجود کھڑے ہیں اتھے تہاݙے سامݨے، ماشاءاللہ بہت رش ہے پیا، کافی تعداد وچ عوام ہے، کیونکہ عید دا رش ہے پیا نا، عید دے رش دی وجہ توں عوام زیادہ ہے۔ اساں وی انجوائے کرنے ہیں۔ نال نال رہسو۔ ہاں، اساں چلو پچھاں بیک، چلو۔ اساں ہݨ چلدے پئے ہیں واپس، واپس ونڄ تہاکوں ٻاہر دا ماحول ݙکھیندے ہیں، ٻاہر کیا نظام ہے، ٻاہر کیا ماحول ہے۔ اساں ہݨ چلدے پئے ہیں واپس، ساݙے نال نال رہسو تے چس چیسو تے چس آوے تاں اے ݙے۔ منگݨ آوے تاں ہر جا کھڑے ہیں۔ اساں تاں آپ اللہ دے بندے منگ منگ تے پہنچے ہیں۔ ہݨ تہاکوں وکھری چس چویں۔ خوشگوار جی نظام ہے، کیونکہ ہلکی ہلکی بارش وی آندی کھڑی ہے۔ موسم کافی خوشگوار، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی کھڑی ہے۔ تہاݙے سامݨے موسم ݙیکھ گھنو ٻاہروں، بادل ہن سارے، ہلکی ہلکی بارش آندی کھڑی ہے، لوگ ویڈیو وغیرہ بݨیندے پئے ہن۔ بہت زیادہ عوام آئی کھڑی، ٻاہر تک نکلدے ہیں، ٻاہر دا نظام ݙکھیندے ہیں۔ اسے اتھاں سارے کہاں سے جتیاں، جتیاں پا گھندے اتھوں، او کھڑے سارے بندے۔ اے ݙیکھ، اے اتھاں رکھ تے نا، ایں سائیڈ۔ آپ بندہ پچھے ہی ہے۔ اچھا دوستو، ملدے ہیں ول اڳلے ولاگ وچ، ویٹ کریسو، کیونکہ اساں ہݨ واپس نکلدے پئے ہیں اپݨے گھر توں۔ تہاکوں دربار شربار ݙکھا ڳئے، سبسکرائب تے لائک جنہاں نے نہیں کیتا لازمی مارو۔ تے ملدے ہیں اڳلے ولاگ وچ، اللہ حافظ۔